أجو وش مسلين واريا بعيش سبعي فجر سنة زرقة أدا كرنا مسجد من جز زرقة سنة أدا كرنا بات كيشن بدن كشورس دعائي سبوع بس بچوته هم تاسمه جو كشير بدي من ترانا أخبارنا مطلب سو رايميك أنداز سندر سو كشير غريبة بي بثر شنو وغيره تاسمه جو تم مدد مغن كميس وين كيس رسولي باك سلسلة وين كيس تساهل چار روا قرني تاسمه أدبي أدبي هند ألفاظ نبی رحمت صلی اللہ علیہ وسلم کہ ونکس تساہل چھا روا تساہل مینز لیزینس کہلی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہنا پز ونکس کہلی کرے تہنا پز تساہل کروں کہ مطلب تو شنو سون ماننی تو یم کوشش گری پہ پتھر چھو نہ وذ بلا رسول پاک صلی اللہ علیہ وسلم کن گڑے چھ شرک 7% اتم جو رب سیدی بے ادبی تو نبی رحمت سندس ذات پاک سیدی ذات برکت بے ادبی طيب باتشي ونجي المستغاث نعوذ بالله شنو مش بدي المستعان المستغاث يا رسول الله انقذني يا رسول الله نعوذ بالله هذه الكلمات يعني الكلمات كلمات المشركين يمكن مشركين هذه الكلمات الكلمات الشركية المستغاث اي استغاثة يمس بدي من كارنشو المستعان يعني يمس بدي مددي مغنو سكوشو تم كمس مغن طيب أمواتاً جو مدد جوان مغنى نعوذ بالله نعوذ بالله نعوذ بالله تشوفون شيئاً الله شيئاً الله كوش برد دوري شيئاً الله شنو ورن نا إيش أكتبه لسنا إيش بقول شيئاً شيئاً شنو anything باتش اسمي شيئاً يتيجي زي بدي نيلا يعني الله تعالى سين خدري دي کیتھا اچھنے بیچن جو آگو سو بیچن اس دنیا میں مطلب جواز چھو مطلب جواز چھو کہ مطلب کہیں تو نشن بیچن ہتا رب سن دی پاس دیتھ کیتھا تو چنا طاقت رٹ جم چھ ربی بوز رٹ اس اچھن مطلب شنو ہو شرک شنو استطاعت اس میں زیادہ بتاز نہ معافتا میں شنو کہیں خلاص بے کو تو جو قبر والیس گسن منگ منگ کرنی شی ان اللہ یا عبد القادر الجیلانی نعوذ باللہ شی ان اللہ ا یہ عبد القادر سب زندہ ہوس پتہ چھا بیچن وول گسن بیچن ہتا سوس تاجر بڑ بار رضی اللہ تعالی عنہ رحمہ اللہ شی ان اللہ یا عبد القادر کہ سدی حضرت رضی خدر سدی دیا ری درام دینار تلا دی اس پر تائی نشتی ون کا حد کتا درخواست چھ ایتی معلم الخیریہ چھن حضرت بیت ال یسی دار الخیریہ بیت المال اس کتا درخواست چھ ایتی شی ان اللہ خاطر رب سین خدر کی سدی تو کتم دار الخیریہ دار الخیریہ چھ تو نو تو چھ تمن دی ون حس آشنس پاسبلٹی خلاص کہ جو رب سن جواز حدیث اندر آمد قران اندر آمد ام جواز بیا کو تو جو امواتن گسن مانگی قبرستان پر گسن مانگی اشتے بالکل شرک واضح صراحت گو ایاک نعبد سید مراد چی عبادت کی رس کات کرن رب چورے چریس کیسے مدد مگن چورے چریس کیسے عبادت کرن کی